السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سب خیریت ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ دوستو، دعا کرینے، امید ہے کہ تساں ٹھیک ہوسو۔ دوستو، میں اتھوں ہیں ٹائم جانا اپݨے گاؤں دے وچ کھڑا تھیا تے ویندا پیا میں دکان دے اتے، تے اے ساݙے نال پڑوسی ہن سئیں، انہاں دا ناں سلیم صاحب ہے سئیں۔ تے اے لہنن سئیں ماکھی، تے دیسی ماکھی، پہاڑی ماکھی لہنن سئیں۔ انہاں نے آکھیا سئیں، بھائی جان، تساں پہلے دکان تے نہ ونڄو تے پہلے میݙی ویڈیو بݨاؤ، میں ویندا پیا ماکھی لاوݨ واسطے، تے پہلے میݙی بݨاؤ ویڈیو۔ میں انہاں کوں آکھیا، میں آکھیا، یار، میں بندہ کمزور ہاں، خیال کریں یار، ماکھی پٹ گھنے تے میں تاں سُڄ ویساں، میرا منہ تاں سُڄ ویسی۔ انہاں آکھیا، نہ سئیں، میرے کول ہک کلام ہے، تے میں او پڑھدا ہوناں تے ماکھی تہاکوں ذرا ہک وی جاں۔ سلیم، پٹیسی تاں کائنا ماکھی؟ نہ، نہ، کوئی نہ مسئلہ۔ بالکل پکی ڳالھ ہے۔ ݙیکھ گھن یار۔ نہیں پٹیندی یار۔ دوستو، ہیں ٹائم اساں ہݨ ویندے پئے سئیں ماکھی لاوݨ واسطے، تے تہاکوں ݙکھینا ہے کہ دیسی پہاڑی ماکھی گاؤں دے وچ جیڑھی ٻیٹھی ہوندے درختاں دے اتے، او کیویں لیندی ہے، تہاکوں جانا جول کے ݙکھینا ہے اسیں۔ ملیر، ہݨ ہی ݙسا ݙے، اگر ماکھی پٹے تاں یار میں پچھاں ول ونڄاں یار۔ ملیر، نہیں پٹیندی۔ پکی ڳالھ ہے؟ ݙیکھ ملیر ول۔ ہیں؟ نہیں پٹیندی۔ چلو ٹھیک۔ دوستو، اے ہے ساݙا پیارا گاؤں، کچی سڑک۔ ملیر، کتھاں گھن آئیں میاں، اے تاں اڳاں سنسان علاقہ ہے، ہݨ کی بݨنے؟ ایویں؟ اوئے، اوئے، ملیر، ملیر۔ دعا کرو اللہ پاک سارے دوست کوں جانا کامیابی ݙیوے سئیں اللہ پاک۔ تے ماکھی اللہ کرے صحیح لے ونڄے۔ تے دوستو، اساں ہی اپݨا بندوبست پہلے کر گھنوں، میں کہ اتے رومال پا گھنوں تاکہ ولا میں کہ ساکوں جانا نال چمبڑ ونڄے ماکھی۔ تے چل ملیر۔ جی پیارے دوستو، اے تہاکوں ماکھی نظر آندی پئی، ہݨ تاں میں تاں ویندا پیاں ہک سائیڈ تے، تے ملیر جی اتے چڑھدے پئن امب دے اتے، تے دعا کریسو بس۔ جی پیارے دوستو، اے سئیں ماشاءاللہ جانا ماکھی ہے سئیں، اے دیسی ہے ملیر، پہاڑی ہے؟ اے پہاڑی ملیر۔ ہیں؟ پہاڑی ہے۔ پہاڑی ماکھی ہے؟ جی۔ اے سئیں پہاڑی ماکھی ہے سئیں، لہا گھدے مسات نے، ملیر نے۔ تے امید ہے کہ جانا تہاکوں اے ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ اگر ویڈیو ساݙی اچھی لڳی ہووے، پسند آوے، ساݙے چینل کوں لازماً دوستو سبسکرائب کریسو تے دعاواں یاد رکھسو۔ بڑی مہربانی۔